چس لہہ گئی اے۔ او جداں پچھن بیمار کوں آئے او، اج اپنا گھر پیا بنگلہ ڈسدے، لکھ شکر دیدار کوں آئے۔ السلام علیکم ویورز، امید کرنا سو سارے دوست بھین بھرا ٹھیک ہوسو تے خوش باش ہوسو۔ اللہ نے فضل و کرم نال شروع کرنے آں اج نا ولاگ۔ تے اج اساں اس ٹائم موجود ہاں میرپور خالق آباد نے مقام پر۔ تے خالق آباد اساں اک پٹرول پمپ پروں تیل پوایا۔ تے مڑ گئے اساں اس سائیڈ پر اک خوبصورت جا گراں تکیا ڈھیریاں۔ تے اساں کی دل کیتا کہ اساں اس نی ڈرون کوریج کراں، کیونکہ اس نے اس سائیڈ پانی ہونا ہے تے اس سائیڈ پر پانی ہونا۔ ہن پانی نی مقدار گھٹ ہوئی ہے، لیکن جس ٹائم پانی چڑھنا ہے تے اے درمیان وچ ہونا ہے۔ مثال نے طور پر اس نے اک سائیڈ پر پانی نہیں ہونا، باقی تریاں سائیڈاں پر اس نے پانی ہونا ہے اس گراں نے۔ تے ڈھیریاں، اس گراں نا ڈھیریاں ہے تے خوبصورت جی لوکیشن پر ہے۔ تے جیڑا اے پٹرول پمپ ہے، اے وی بڑی خوبصورت لوکیشن پر ہے، منگلا ڈیم نے بالکل نزدیک۔ تے اساں سوچیا کہ کیوں نہ اس پٹرول پمپ نے وی ڈرون شاٹ بنا، تے نال تساں کی جیڑا اس سائیڈ پر پار ڈھیریاں گراں ہے، اس نے ڈرون شاٹ دساں۔ تے باقی جیڑے اتھے نے بھیناں بھرا تکنے پے، اس نے بھیناں بھرا باہر ہے نے، پردیسی جیڑے نے، انہاں نی کوٹھیاں شوٹھیاں وی ہیں، لازمی انگلینڈ نے بندے بھیناں بھرا انگلینڈ ہوسن۔ تے ویڈیو تکسن تے انہاں کی پسند وی آسی۔ تے تساں کی چلو دسنے آں ہن اتھے نے ڈھیریاں گراں نے ڈرون شاٹ، تے نال جیڑا اے خالق آباد مین روڈ ہے، اے وی دسنے آں، تے نال تساں کی منگلا ڈیم نا ویو وی چیک کرانے آں۔ اک حسرت یار چروکنی ہائی، جیڑی اجے نہ پوری تھئی اے، جیندی خاطر ساری دنیا دی اساں گل بدنامی لئی اے۔ اوہدی چنگی مندی یوسف سائیں، اساں اپنے دل تے سہی اے۔ کدی گل نال لاندے سو، وے ماہیا کدی گل نال لاندے سو، وے ذرا چن یاد کرو، جدوں چوری چوری آندے سو، وے ذرا چن یاد کرو، جدوں چوری چوری آندے سو۔ تساں سجن تے ہو میرا کل سرمایہ، میری کیڑی ہور کمائی اے۔ تہاڈی سنگت چوں وکھری دس چھوڑو، جیڑی میں جاگیر بنائی اے۔ اللہ جاندے تہاڈی نوکری وچ ساری زندگی یار ونجائی اے۔ ایڈے مخلص نال وی بے تکیاں کون آہدے چنگیائی اے۔ او لون پھٹاں تے تر گیا اے، او ماہیا لون پھٹاں تے تر گیا اے، وے انج نہیں کوئی کردا، جیویں توں چنا کر گیا اے، وے انج نہیں کوئی کردا، او جیویں توں چنا کر گیا اے۔ زندگی دے تلخ حالات دے وچ بندے چنگے چنگے پھسدے راہندن، کدی راحت محسوس کریندے نہیں، دکھ جھل کے وی ہسدے راہندن۔ سدا روز زوال دے نہیں راہندے، دانا اے دسدے راہندن۔ ڈھا لگدی راہندی بختاں کوں، بندے اجڑ کے وسدے راہندن۔ تیڈی یاد چ بہوں رویا، وے ماہیا تیڈی یاد چ بہوں رویا، وے کدی اسی وس پوساں۔ اج اجڑے تے کی ہویا، وے کدی اسی وس پوساں۔ اج اجڑے تے کی ہویا۔ خوشیاں ساڈی زندگی وچ کسے ہور دے گھر ٹر گئیاں۔ تائیوں یوسف آساں ملن دیاں، اے جیندیاں ای مر گئیاں۔ نت خواب ڈراونے تک تک کے اکھاں نیندر توں ڈر گئیاں۔ پانی بھردے او بھج بھج کے، او ماہیا پانی بھردے او بھج بھج کے، تے کرو ملاقاتاں نی، گلاں کریے رج رج کے، وے کرو ملاقاتاں نی، گلاں کریے رج رج کے۔ کیتی ہجر دی خاص عبادت میں، کیتا پیار کو سمجھ ثواب اے۔ کیں ظلم کیتے، کیں صبر کیتا، کر بے شک ڈھول حساب۔ درگزر کیتی ہر غلطی میں، تیکوں سمجھ کے ڈھول نواب اے۔ چپ کر کے حکم تے عمل کیتا، دتا نہیں ثقلین جواب اے۔ تیڈی یاد تے بس کوئی نہیں، وے ماہیا تیڈی یاد تے بس کوئی نہیں، وے سچی چن پچھدا اے، تیڈے باجھ وی چس کوئی نہیں، وے سچی چن پچھدا اے، تیڈے باجھ وی چس کوئی نہیں۔ تیکوں چن تقریباً یاد ہوسی، تیڈا سہ ونجنا ساڈی بانہہ تے۔ تساں ستیاں راہنا رات ساری، ہتھ رکھ کے میرے ہاں تے۔ اج نبھے ہوئے وقت بھلا چھوڑ، کدے مردے سو ساڈے ناں تے۔ اج سخی نوں مار کے ٹر پئے ہو، تہاڈا حق ہے رکھنا چھاں تے۔ اج توں وی چھوڑ گئیں، وے ماہیا اج توں وی چھوڑ گئیں، وے تیرے اتے مان بڑے، توں وی رشتے تروڑ گئیں، وے تیرے اتے مان بڑے، توں وی رشتے تروڑ گئیں، وے ماہیا توں وی رشتے تروڑ گئیں، وے ماہیا۔ او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ او ماہیا کشمیر دیا، حقہ پیندے او دم لا کے۔ وے آیاں دیاں لکھ خوشیاں، وے آیاں دیاں لکھ خوشیاں، ٹر جاندے او غم لا کے۔ او ماہیا کشمیر دیا، ٹر جاندے او غم لا کے۔ ساڈے باغاں وچ ہریاں مرچاں تے روٹی نال کھایا وی کرو۔ ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، تے نظراں ملایا وی کرو، تے نظراں ملایا وی کرو۔ ہاں جی ویورز، حلقہ آباد ڈھیریاں نے کچھ شہر تکے نے، حلقہ آباد روڈ وی تساں دسی ہے۔ تے ہن اساں تھوڑا جہا اگے آئے ہاں منگلا ڈیم نے کنارے پر۔ تے اس سائیڈ پر منگلا ڈیم نی روڈ ہے، تے بن منگلا ڈیم ہے۔ تے باقی اتھا وی پروگرام بن گیا، اک ادھ ڈرون شاٹ اتھا اس روڈ نا بنایا جائے۔ تے نال تساں اے ویو وی چیک کرایا جائے منگلا ڈیم نا۔ تے منگلا ڈیم نا ویسے ویو تساں چیک کیتا، بہت ہی خوبصورت ویو ہے اج، کیونکہ موسم بڑا صاف سی۔ اک دن، کل بارش ہوئی ہے، صبح وی بارش ہوئی ہے۔ تے باقی ہن تساں کی اک اس ڈیم نی روڈ نا ویو کرانے آں، تے نال ہی اے سین چیک کرانے آں۔ گلے نوں، او ماہیا کشمیر دیا، نہ کریے اگلے نوں۔ ساڈے باغاں وچ چگدی ہرنی، تے ہرنی دے گل ٹلیاں۔ آ کے مل جاؤ سانوں دل جانیاں، آ کے مل جاؤ سانوں دل جانیاں۔ میں راواں مل کھلیاں، میں راواں مل کھلیاں۔ ماہیا کشمیر دیا، کوئی لکڑ دے پیچے نی۔ او ماہیا کشمیر دیا، کوئی لکڑ دے پیچے نی۔ او کملا نہ بن ماہیا، او کملا نہ بن ماہیا، کسے سجن وی ویچے۔ ہاں جی ویورز، امید کرنے آں اج نی ویڈیو تساں پسند آئی ہوسی۔ اساں خالق آباد نے نزدیک منگلا ڈیم نے وی تساں ویو دسیا، تے جیڑی منگلا ڈیم نی روڈ ہے اس نے دسیا، تے جیڑی ڈھیری گاؤں سی چھوٹا جا منگلا ڈیم نے جیڑا درمیان وچ آکھ سکنے آں کہ گھر ہن، اس نے وی تساں ڈرون شاٹ دسے۔ تے امید کرنے آں اج نی ویڈیو تساں پسند آئی ہوسی۔ ماشاءاللہ بڑا ہی پیارا خوبصورت موسم سی اج، تے سینری وی بڑی سوہنی آنی پئی سی۔ تے اساں اس واسطے اساں دل کر گیا کہ اس نے ڈرون شاٹ لینے آں تے اس نی ویڈیو بنانے آں۔ تے امید کرنے آں ویڈیو پسند آئی ہوسی۔ جے اتھاں نے کوئی بھیناں بھرا تکنے پین تے کمنٹ کرا ضرور دسے کہ کیڑے بندہ جیڑا نا اس ایریا نا ہے، ٹھیک ہے۔ تے باقی ہن اساں اجازت دیو، اللہ سوہنے نے حوالے۔ او ماہیا کشمیر۔